Ина меспорем. Вай охирон додагитон. Hozir ekona kada просто лечение kada niyakum. Эко кардани фақат дар ин ҷо не. Ekora gujoda kada ni. Дар ҳамон Қашқадарё. Ҳаста экода. Ҳо. Зор экоҳои барои зор шояд. Хорошо, я анализу ҷавобиш буряд, ман нависта медам, фарқ надорад, любой ҷои метавонед эко карда, ягон проблема нест эко кардан. Просто мо барои чи иҷо омадем, инҷода профессионально эко мекунанд, да. Қашқадарда мумкин нағз эко кардаги ҷои ҳаста, лекин има экоба тайёридан дар кора ин кас. Ки агар ай сперматозоидоша гирад, ва сифати соз бояд бошад, да. Сифати соз бошад, яъне анализро дидан дар кора, ки оз ман инҷода гуфтам ки хуҷайрое ки лека сперма 3 миллион шудааст, 3 миллион бояд нашавад, 1 миллион бояд шавад. Ҳамин хунуки ҳаста, ира мумкин хунукира пас карда, ира мумкин бардошта мешавад. Дар бораи ҳамин фикр карда гуфтам ман дина. Просто шумо гуфтед ки сразу эко мекунед. Тугри барои ки 17 сол фарзанд нашудаги, 17 сол фарзанд нашудаги боша, ира эко кардан дар кора. Лекин ҳаракат кардан дар кора, як тараф эко мекунед, дуюм тараф мо дороро менависем, мумкин дуюмиш табиӣ мешавад шумо. فهمتید؟ یکمش اکو میکنید ممکن دویمش طبیعی شد همین رو برطرف کنید بعد میبینیم بعد سه ماه فهمتید؟ برای این کس حاضر این آنالیز رو همش سپرد جوابش براید من لیچینه مینویسم شما رفت اکو میکنید بعد دویمش حرکت میکنیم به اکو کردن طبیعی خودتون دو باشه برای که اصلا نرمالی نکرده اول فهمیدین؟ همین همیزن دیدن در کنه. سپورت روی کنید فقط عضو قطعی کریاتیپی رو بینی چیه؟ ایرا دیک مقطع تایور میشد من نمره منو میدونید نه شما؟ نه من نمی‌نویسید. من هم اصلا جواب نمیدم اگر وقت داشته باشم جواب نفس چیزی نویسید. می‌بینید من با زنگ زدن همین آنالیزش روی کنید اینا روی کنید همین اینا صورت بگیرید باید می‌بینید هم آنالیزش همین با یک ماه پس که تایور باشه. اوج سپوری آنالیز رو. سپوردagi باشد شما حاضر این دیگر آنالیز امروز تیار میشود بسیارش من این باکپاسی اکولیات ایرا سپوردی نه که کنسرواتیو اولی یخ نکردین رفته یخ کردن در کره لیکن پیش از یخ کردن عقلا دیدن در کره که من این اینفکسیونیسم هست می کی تیار میشود اندرا فلورش بگی جان پس خورده بودی؟ بعدی اگر بیاید ما همینجا میشه این infeksiya داشته باشه infeksiya را خنکی را پس کنیم اکو را سر میکنید دویمش حرکت کردن در کاری که طبیعی شد شما هم خیلی شانس هست طبیعی شدن این کست فهمیدین گویا که تخمش نرمالی کلون در دنیای سپرماتوزوید حرکتش پسه حرکتش میگه ای خنکی هم خیلی شده باکپاسی اکولیت سپردن در کاری فهمیدین اکو را هم کنیم یک تا اکو دا ممکن فرزند نشود اکو خیلی چیزی معجزه‌ای نیست ممکن دویم بار سیم بار کردن در کنه همین در دنیا 10 تا آدم 4 تاشته یکمشته اکو میشود 4 8 6 تاشته نمیشود ممکن شما اکو کردن باشین تیار باشین که 2 تا 3 تا اکو ممکن کردن در کنه است یک تا کرده پرتوفته روید نمیشود فهمیدید برای من همه چیز حرکت کردن در کنه من دیدم که این کاسته این پروتکل قطعی لیچینی نگرفته ممکن دور قطعی اینا برداشته میشود با یکم چیزش دویمش اویلاش وقتش چند ساله اویلاد 37 بود 37 سال 38 اونجا علمگیر دیدن در کنه اگر اونجا زپاس پس باشد طبیعی هم اکو ممکن نمیشه ریپرودوکتور باید علمگیر بیند